инсонҳо бо ҳунаре машҳур мешаванд ки пайи кораш талош карданд. қаҳрамони навбатии барномаи мо низ ин гуна буд. пайи кори хеш талош мекард. истеъдодаш низ амалкарди илоҳӣ буд. меофарид, эҷод мекард бо забони худ ва бо каломи хуш. Сафар Муҳаммад Айюбӣ шахсияти беназире буд ки номаш такрор ба такрор вирди забонҳост. китобое ки дар ин раф ҷойгир ҳастанд ҳамаш навиштаҳои падарам ҳастанд ва ин китоби охирине ки дурусттар агар қайд кунам ин куллиёти он кас ҳастанд ки 1040 саҳифаро дар бар мегиранд. китоби нотамом як нусха чоп шудааст барои гирифтани хатоҳои грамматикии муаллиф. ва мо бо ҳамроҳи падарам тавонистем ки ман мехондаму он кас гӯш карда ислоҳ мекарданд ҳар як калима ё ҳарф ё ҳиҷоро ба саҳифаи 378 нарасида ки падарам аз дунё гузашт. ва ин китоб дар дасти ман то ҳозир боқист, чоп ношуда. кори охирини падарам. یک ساعت برвақтар گویا خواب میکرد. کار اومدن 1 ساعت خواب میکرد. همه خواب میکرد. یک با همون روشنی سوید یک بیدار میشتیم که الان کشته همین مستاق خطی نوشته است سرسخم ساری که بعد خوابش میبرد 1 ساعت 2 ساعت ساری خوابش میبرد. میخواستم که بخیز کار در دیر میمونی حاضر کده گودک باری تا میخوردی سویسو بازور میخواست یک تو میخواست که من میخوندم یک اثرم نوشته بود کده حیران میشتم که در یک 10 دقیقه ما او را دیدم چه خیلی نوشته ما را خودم میدوخته میخواسته چیز و خونه میکرد است حیران میشتم ای او را که نوشته چیکار میکنی با کار میرد خونه کردی یا میدن ای کم ترخو کردم که آوازم خیز همین گپا همه خودش آمد میگم هم خیلی میگفت که همین گپ اومده خودش آمدن میگیرن کدوم میگم که کدوم در دل میدوزم میگم هم گپ را یک لحظه نوشتن میگیرم خود ممنون میکنم. سخنهای پدرم یادم میآیند که میگفتند که دخترم من برای اثر نوشتن روی کاغذ آوردن زحمت نمیکشم. گرچند یکی شب بیدارخوابی میکشیدند در یک شب یک اثری می نوشتن روی کاغذ می آوردند می گفتند که زحمت نمیکشم. این همه سخنها از عرش به من می آیند. زیر این سخنها یک معمای نهان بود. فکر می کردم که چگونه از عرش به پدرم این سخنها می آیند و حالا وقتی که خود اگر چیزی نوشتن خواهم حالا به قدر آن سخنها می رسم چون که او صاحب یک مهارت و استعداد مادرزادی بوده است که ما بیخبر بودیم. بسیار وقت غنیمت می‌دانستند. از ساعت 9 تا 11 خواب می‌رفتند. از 11 تا 3-4 صبح فقط ایجاد می‌کردند. сафар Муҳаммад Айюбӣ на танҳо шоир балки драматурге буд ки дар асарҳояш як воқеоти зиндагиро бо килки худ ва бо саодату ростӣ рӯи авроқ менигошт. солҳои кӯдакӣ дар шаҳри Кӯлоб вақте ки зиндагӣ мекардем утоқи кории худро дошт ва дар он ҷо чихеле ки дар ин ҷо утоқи корӣ дошт тамоми ҳамон китобҳои шоирони ҷаҳонӣ дар он ҷо ҷамъ оварда шуда буданд. адабиёти форсу тоҷик буд, классикон буданд, адабиёти муосир буд ва вақте ки ман ба мактаб мерафтаму гашта меомадам мегуфт ки то омадани ман кадом китоб фалон китоба хонда то саҳифаи чанда мехонӣ ман омадам ба ман нақл мекунӣ чӣ хондӣ. ин сахтгирии падар буд ки имрӯз ба ҷое расидем. ай
که تنها می شوی راهی مرا تنها نمان، درد تنهایی نمی خواهی مرا تنها نمان. در سفر به هم سفر بودن عذاب دیگر است، گر توی خواهان همراهی مرا تنها نمان. عشق خورشید ره عمر دل آگاهان بود، از تو می خواهم دل آگاهی مرا تنها نمان. در دو عالم هر که خودخواه است تنهایی کشد، در دلت گر نیست خودخواهی مرا تنها نمان. یک نفس از رودبار مهر بیرونم مکن، می میرم ماننده ماهی مرا تنها نمان. چشم ایوبی که اورنگ است سلطانش توی، تخت سلطانی اگر خواهی مرا تنها نمان. پدرم بهت انسانی مهربان بودن، هر گاهی که بگاه از کار می اومدن می دویدیم به پیشوازی اون کس. در کوچه در پیش تمام دوگانه ها و همسایه ها برای ما سرود می خواندن. وقتی که خاموش میکردن برق را، اون کس ما رو در آغوش میگرفتن در جایگاه خود و به ما 1 ساعت 2 ساعت تا آن دمی که ما رو خواب نمی برد، مقصد بس نمیکردن افسانه گویشان رو. بسیار افسانه میگفتن. لیکن در زندگی بسیار مرد مهربان بودن، سختگیرم بودن که همه کودکاشون باز یک جنگ میکردن با همشون زورا کردن. میفهموندن که من برای این گپ گفتم، برای که آیندهش خیلی بیجه میشه، آیندهش خیلی میشه. همشون میفهمون که عدلشون میبرور خفه نشدن. همه وقت ما رو نصیحت میکردن که برای راست راهنمون باشیم، بیشتر ادبیات عالمان و ادیبان فارس و تاجیک با خبر باشیم. در زندگی بسیار سیرطلب باشیم، مسئولیت حس کنیم، انسان کامل باشیم. قریب که هر روز ما مهمان داشتیم، هر روز خانه‌مان رنگی توی خانه بود. حاجر هم بعضی رفیقاش میبیاین خانه. میرزا فیضلی بسیار تر می آمد، بسیار خطی هم میرزا فیضلی رفیقی نغز بودن. برای یک دیگرشون شعرهای شوخی می نویسن. مهمان بختی هم بسیار آدمی خوب بود. برای اکا می گفتن مهمان بختی را. بسیار آمد و رفت داشتن. عبدالحمید صمدوف می آمد، عبیدالله رجب می آمد. شاگردشون که ذوقی، صادق ذوقی که خریبی در امی کسلمندیش هر شب بعد کار ملیکوف، صادق ذوقی و نوریدینوف همش بعد کار خسته اومده خبر میگرفتن. تو یک شب شوخی کرده میخندوندن که وای کسلیش فراموش کنه، گفتن دل برداری میکردن و میرفتن. خوراک‌های نظمیدگیشون اول من که اومدم اینا فقط شوربا میخوردن، دیگر چیز نمیخوردن. میگفتن که من ژلوکم یگون چیز دیگر خورم غم میتیم، نمیتونم خورده، ژلوکم عذاب میتیم. و شوله میپختم، فرمان میداد که شوله پس من اوش پلو میکردم. میامد نمیخورد، تو چی شیله نکردی، چی با اوش پلو کردی، من حل کرده نمیتونم. میگفتم که وای او چوی که تو میخوردی وقت ده کم روغن، کم او سخت، نیم کولا پزم خیلی میخوردی. یک روزی بازار میخیزم خیزه کن خیز. هم اوش بریده میکردیم، هم شوربا میکردیم، هم اوش پلو میکردیم، هم گوشت بریان میکردیم. همین توبیگره خیر خودمون که یک خانواده بودیم. با چقدر مهمان که میومد، کی که میومد اب خطوی ما تیار بود. قطعی شادی حنیف لیل نبود رفت. یک هفته قطعی شادی حنیف موند در لیل نبود. بعد آمد دیگه ما اب خطوره خدمت کنم، شما بشینید خونه. کار میومد فر میکرد. خودش 3-4 سبزی، 2 پیوله برنج و 3 پیوله برنج میگرفت. چی میکرد؟ یک دیگچه داشتیم هم دوش میکرد. او با کی میرسه؟ من میگفتم خب که ما یک اوش میکنیم که یک خوردن سیر نمیکنیم. چخیل میکرد خونه مو یاد گرفته. میورداشت دل لگن میشد، دل لگن خیلی میشد. میخوردم بعد میگفتم ای ما سیر نکرد، میگم ما سیر نکردم. خیلی سیر نکردی زتو با مزه حواس میگه با پگا میکنم با. غنچه لب باز کنید بلبلی زار گلم، غنچه لب باز کنید، نای من قار مرا کلک سخن ساز کنید.
عشق را پیش من آرید که پر بکشایم ورق شیر مرا شهپری پرواز کنید. نبض را در بدنم شوکت سیحون بخشید، شعر را از دل جیحون من آغاز کنید. سینه تنگ مرا وادی کلاب کنید، خانه عشق مرا درگاه درواز کنید. بزرفشان سرم اختری رشتان پاشید، واخش را از نگهم آینه پرداز کنید. سری سنگین مرا قله پامیر کنید، گونه سردی مرا لاله شیراز کنید. از حصار دل من روزن حق بکشایید، از دل کعبه عشقم به خدا راز کنید. گویا که حس کرده باشد که چند سال پس جناب عالی سال 2017 را سال جوانان اعلان کرده باشند، شعر نوشتن برای با نام ما جوانان تاجیکستانیم. آذرخش زمین و کیهانیم، نور بخشای راه یارانیم، وارث فطرت نیاگانیم، قدرت بازوان دورانیم. ما جوانان تاجیکستانیم، خشک و دریا و بوستان از ماست، ملک زیبای باستان از ماست، کسب بابای دهقان از ماست، فیض بخشای روی سرخانیم. ما جوانان تاجیکستانیم، نسل ما وارث نیا باشد، جد ما قوم کبریا باشد، میل ما جانب زیا باشد، دانش اندوز شعر و دیوانیم. ما جوانان تاجیکستانیم. کس همراه من به مثل پدر نه، رنگ دوست بودم، به مثل دوست رفتار میکردن. همه وقت از دل ما با خبر بود. سیاست داشت، سیاست سخت داشت، لیکن باز در برابر این یک پدر بسیار هم حلیم و مهربان بود که ما فکر میکردیم که این پدر نیو یک رفیقمون هست. فخر میکنم که فرزند چنین شخصیت هستم. سفر محمد ایوبی ادیبی بود که بحر احساسات گذرا، بحر ملت و دردهای اجتماعی خامه میراند و همیشه کوشش میکرد نقطه نوی را بیان سازد. نظم و درامای معاصر تاجیک را نمیتوان به آثارش تصور کرد. او فرزند میهن پرور و وطن دوست این ملت بود.